أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان؟ فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. صدقت يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا سيدنا ومولانا سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعة لكل هول من الأهوال مقتحم. اللهم صل على سيدنا ومولانا سيدنا ومولانا سيدنا ومولانا محمد صلاة تنجينا، صلاة تنجينا بها من جميع الأهوال، من جميع الأهوال والآفات، وتقضي لنا. بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. खुदा की क्या शान है मोहम्मद मुस्तफा जाने, खुदा की क्या शान है मोहम्मद मुस्तफा जाने, मकामे मुस्तफा क्या है मोहम्मद का खुदा जाने। उजड़ गए वो बाग जिसके लाख माली थे, उजड़ गए वो बाग जिनके लाख माली थे, जब दुनिया से सिकंदर गया तो दोनों हाथ खाली थे। पोखणी अथई त पोख न त वेंदई मुंद चढ़ी, पोखणी अथई त पोख न त वेंदई मुंद चढ़ी, पाणी बि थींदई पोयरो सुकी थींदई सोक, जिते लुणंदो लोक मतां उते सिके हिक संग लए। मुंहिंजे पोयां न अचे, मूंसां गॾु हले। छा थो ॾियण लाउड स्पीकर हलाए। 15 मई सन 2025 जुम्मतुल मुबारक जी बाबरकत रात ॻोठ कोड़ मक्सीअ में बरादर अज़ीज़ अदा अहमद अली मक्सी साहब पंहिंजे मरहूम वालिद हाजी अली गोहर मक्सीअ जे रूह खे ईसाले सवाब पहुचण ख़ातिर क़ुरान पाक जे वाइज़ ऐं तक़रीर जो इहतमाम ऐं ख़ैरात फ़ी सबीलिल्लाह जो इहतमाम कयो आहे। मौलाना सनाउल्लाह जतोई साहब जे हुकुम ते बिरादर अज़ीज़ भाऊ दीदार अली मक्सी साहब जे हुकुम ते अवां जमा सगोरी जी अल्लाह ताला ज़ियारत नसीब फरमाई आहे। दुआ आहे त अल्लाह तबारक व तआला तव्हां असां सभिनी जो अचणु वेहणु ॿुधणु असांजो ॿुधाइणु पंहिंजी बारगाह में मक़बूल मंज़ूर फरमाए। बुलंद आवाज़ सां आमीन चओ। दुनिया जो जहान फ़ानी आहे, जेका शइ ठही आहे सा डरंदी, हर नई शइ पुराणी थींदी, जेको आयो आहे सो वेंदो। असां सभु मरण जे लाइ आया। सभु मरण जे लाइ आया, हिते को बि न रहंदो। कुल्लु मन अलैहा फान, हर शइ फना थी। आसमान ते मौत ईंदो, इज़ा समाउ शक्कत, आसमान फाटी फाटी, सिज ते मौत ईंदो। इज़ा शम्स कुव्विरत, बेनूर थींदो। यौम नत्वी समाअ कतय्यि सिजिल्लि लिल कुतुब, अल्लाह तो आसमान खे वेड़ींदासीं जीअं शागिर्द पंहिंजे मज़मून जे कागज़ खे वेड़ींदो। यौम तुबद्दलुल अर्ज़ ग़ैरल अर्ज़, ज़मीन तब्दील थींदी, ज़मीन ते मौत ईंदो, वण मरंदा, जबल मरंदा, सितारा मरंदा, मुल्ला मरंदा, मौलवी मरंदा, हाजी मरंदा, गाज़ी मरंदा, नबी विया, سڄو جهان مرندو، ملائڪ مرندا، جبريل مرندو، ميڪائيل مرندو، اسرافيل مرندو. الله فرمائندو، ڪير بچو؟ اسرائيل چوندو، سائين جنهن کي سڄي دنيا جي ساهه دارن جي لاء تو مقرر ڪيو تن جا ساهه ڪڍ. اهو مان بچو. الله چوندس، تون به مر. موت تي به موت ايندو. اسرائيل به مرندو. ڪل من عليها فان. فان وارو واعدو پورو ٿيندو، سڀ فنا. ڪا شيء نه بچي. ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام الله ٿو فرمائي مان رب جي ذات باقي رهندي، دنيا نه هئي ته به مان هيس، دنيا آهي ته به مان آهيان، سڀ مرندا ته به مان هوندس. تنهنجي ڪري منهنجا دوستو هي دنيا جو جهان دارالعمل. مديني جي مير، ابا توهان قيامت کي مڃو ٿا؟ قيامت ٿيندي؟ الله کي مڃو ٿا؟ مٺي محمد کي؟ مديني جي مير فرمايو، پٽ ڀلو ايمان ڪنهن جو؟ صحابه کان پڇيو، ڀلو ايمان ڪنهن جو؟ صحابه ٿا چون، يا رسول الله ڀلو ايمان ملائڪن جو. پاڻ فرمايو، ڇو نه هجين ڀلو ايمان جو اهي الله کي ڏسن ٿا. رب جي حڪم تي هلن ته. صحابه چيو سائين پوء ڀلو ايمان نبين جو؟ پاڻ فرمايو ڇو نه نبين جو ڀلو ايمان هجي، نبين سان الله ڊائريڪٽ ڳالهائي ٿو، جبريل وحي کڻي ٿو اچي. پوء صحابه چيو سائين ڀلو ايمان اسان جو، ٿورو توجه ڪري ٻڌ. سائين ڀلو ايمان اسان جو. پاڻ فرمايو ڇو نه توهان جو ڀلو ايمان هجي. تان مان محمد جي وضحيٰ واري چهري کي ڏٺو آ. مان هٿڙا ٿو کڻان ته مينهن ٿو وسي، اشارو ٿو ڪيان ته چنڊ ٿو ٻه اڌ ٿئي، اشارو ٿو ڪيان ته جيڪو آ سو ڳوهه ڀڄندي ٿي اچي، وڻ ٿا ڇانو ڪن، پٿر ٿا ڪلما پڙهن، زمين تڏي وانگر پئي ويڙهجي اچي. پٽ مان ڳالهايان ٿو ته وات مان نور جون لاٽا ٿيون نڪرن، تان ڇو نه تان جو ايمان ڀلي هجي، تان مان محمد کي ڏٺو آ. پوء صحابه چيو سائين ڀلو ايمان ڪنهن جو آ؟ اسان کي خبر ناهي. ٻڌو. مديني جي مير فرمايو، ڀلو ايمان انهن جو آ، جن نه الله ڏٺو نه مان محمد کي ڏٺو. الله کي اڻ ڏٺي مڃيندا، مان محمد سان اڻ ڏٺي ايڏو پيار ڪندا جو چوندا ته ٻچا ٻار به گهور ڪرو، وڃي مديني ۾ مٺي محمد جو روضو ڏسي اچو. ابا اها اٿو نه نبي سائين سان محبت. ابا چپ ڪري ويهو بزرگو. او ابا او سو جوان هيڏي اچ الله توهان کي جواني بخشي ڏي ڇڏيو هيڏي اچ هيڏي صدقو وڃانو هيڏي اچ هيڏي اچ هيڏي ويهو هيڏي ڳالهايو نه ڳالهائڻو ته روڊ هوڏي آهي نه اوندهه ۾ وڃي ڳالهايو پرتي نه ته پوء هت نه ڳالهايو. ڪوئي به نه ڳالهائي قرآن جو واعظ. توجه ٿورو ويهو بس الله برڪت ڪري قرآن ٻڌڻ آيا آهيو ويهي رهو بهتر آهي بيهڻ کان ويهڻ ڀلو آهي نه بابا جاء ته آهي. توجه پٽ جنت ائين نه ملندي. صحابي چئي ٿو، يا رسول الله! مون کي اهڙو عمل آسان ٻڌاء جو مان جنت ۾ وڃان. پاڻ فرمايائين، پٽ نماز پڙھ. نماز جنت ۾ وٺي هلندي. ٻئي نمبر ۾ پاڻ فرمايائون، پٽ روزا رک. جنت ۾ وٺي هلندي. ٽئين نمبر ۾ منهنجي سائينء فرمايس، پٽ صدقو ڪر. صدقو الله جي نالي تي صدقو ڪر، صدقو مصيبت کي ٽاري ڇڏيندو آ ۽ صدقو الله جي ڪاوڙ کي ائين ٺاري ڇڏيندو آ جيئن تان باهه جي مٿان پاڻي وجهو. پاڻ فرمايائين، ڀاء نماز به جنت ۾ وٺي هلندئي، ٻڌو ٻڌو. مديني جي مير آمنه جي لال امام الانبياء صدقو وڃانس صلي الله علي محمد حضور جو صحابي آ وڃي ٿو ڏينهون ڏينهن ڳرندو. پاڻ فرمايائون ٻچڙا ڇا ٿيو اٿئي؟ بيماري آ يا تڪليف نه منهنجا سائين مان کي ڳڻتي اڳاريو آ پاڻ فرمايائون ڪهڙي ڳڻتي اٿئي منهنجا سائين توهان جي ڪچهري ۾ ويهي ڪري جڏهن گهر ٿا وڃون وڃي ڪم ڪار ٿا ڪيون منهنجا سهڻا ٿڪ ٿئي ٿو اڃ لڳي ٿي بک لڳي ٿي منهنجا سائين وري اچي ڪري تو محمد ڪريم جي وضحيٰ واري چهري کي ڏسون ٿا اسان جا اڃ بک ٿڪ به لهي ٿا وڃن منهنجا سائين ڳڻتي ائين نگاريو آ جو الله توهان کي جنت ۾ اعليٰ مقام نصيب ڪندو. تو محمد ڪريم جي ڪري الله اسان کي به جنت ڏيندو پر منهنجا دلبر الائي ڪهڙي ڪنڊ هوندي. حضور فرمايو پٽ مان محمد ڪريم جي مدد ڪر. صحابي ٿو چئي سائين گهور وڃان ۽ قربان وڃان. منهنجا سائين مان ته غريب مسڪين آهيان هجي ها ته مان گهور ڪيان ها. حضور فرمايو منهنجا پٽڙا پيسا نه ٿو گهران مال نه ٿو گهران. سائين حڪم ڪيو پاڻ فرمايو نماز پڙھ سجدا گهڻا ڪر پٽ الله قيامت جي ڏهاڙي جنت به ڏيندي پر جنت ۾ مان محمد ڪريم جو پاڙو نصيب ڪندي. ڏاڏا. مان توهان کان پڇان ٿو ته اهو صحابي نمازي هو يا بي نمازي؟ ڳالهايو بابا. پوء نبي سائين چيو ته چي نماز پڙھ. معنيٰ گهڻي پڙھ، سجدا گهڻا ڪر. جڏهن منهنجي سائينء فرمايو، جيڪو نماز پڙهندو، سجدا گهڻا ڪندو، الله جنت ڏيندس، پر جنت ۾ مان محمد جو پاڙو نصيب ڪندس. الله پاڻ فرمائي، نماز پڙهو، نماز جنت ۾ وٺي هلندئي. پاڻ فرمايو، صدقو ڪر، صدقو الله جي ڪاوڙ کي ٽاريندو آ. پر ٽي نمبر ۾ روزا رک. پر ائين هڪڙي ڳالهه ٻڌائين، سائين حڪم ڪيو. پاڻ فرمايائون، الله جي رستي ۾ جهاد ڪر. جهاد. مديني جي مير آمنه جي لال امام الانبياء صدقو وڃان صلّي الله عليه وسلّم جن فرمايو، جهاد قيامت تائين جاري رهندو. مجاهد هو نه مڪي پاڪ ۾ 13 سال نبي صلي الله عليه وسلم در در تي ويا چپ ڪر بي. مان اهو مولوي ناهيان جو اکيون ٻوڙي وعظ ڪيان. 13 سال مڪي پاڪ ۾ محمد مصطفيٰ در در تي ويا ته تان ڪلمو پڙهو ڪلمو پڙهو ڪلمو پڙهو. ٻڌو. ڪافرن جيڪي سچو چوندا اهي منهنجي سائين جا دشمن بڻجي ويا. ڪڙمڪسي وارؤ! آقا صلّي اللّٰه عليه وسلّم جا مخالف ٿيا، مديني جي مير جا دشمن ٿيا. رات جو حضور جي دروازي تي قتل جي لاء 100 ڄڻا آيا. رب فرمايو، جبريل جي رب جليل! وڃ منهنجي مٺي محمد ڪريم کي چئو منهنجا سهڻا! هي مڪي جا ماڻهو تنهنجا دشمن بڻجي ويا، هاڻي مڪر ڪري تنهنجي دروازي تي آيا اٿئي. منهنجا سهڻا پنهنجي بستري تي عليء کي سمهار، ابوبڪر صديق جي دروازي تي وڃي ڪري سهڻا مڪي کي ڇڏ. الله الله! خدا جي ذات جو قسم آ رب فرمايو، منهنجا دلبر وڃ. هاڻي تنهنجي لاء رهڻ صحيح ناهي. حضور فرمايو، منهنجا مولا مان ڪيئن وڃان؟ هي ته چوڌاري وڏا وڏا هٿيار کڻي ڪري منهنجي دروازي تي بيٺل. رب فرمايو، منهنجا دلبر هنن مڪر ڪيو، تنهنجي رب فيصلو ڪري ڇڏيو. اها ڳالهه هن قرآن ۾ لکيل اٿو. ڪڙمڪسي وارؤ! اوهان سڀ ڏاڍا سبحان الله چئو ته مان الله جو قرآن پڙهان. فرمائي ته واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. جيڪو ڏاڍا سبحان الله چوندو مون سان گڏ مديني هلندو. لائوڊ صحيح نه هلائيندين رڙ اهڙي ڪندومانء سڀ سڙي ويندا. ٻڌائين ٿو چريون الائي ڇا. هاڻي نشو پي ٿا اچو الائي ڇا. الله ٿو فرمائي منهنجا دلبر هنن مڪر ڪيو آ. ڇا ڪيو اٿن؟ ڳالهايو ڳالهايو. بابا مان آهيان لاڙڪاڻي جو مولوي، وڏو نه آهيان، آهيان ننڍڙو. 27 سال واعظ ڪندي ٿيا آهن. شهيد خالد محمود نور الله مرقده منهنجو روحاني بابو هو. مان جو تربيت يافته لاڙڪاڻي وارو مولوي. لائوڊ به ٽائيٽ جماعت به ٽائيٽ. لائوڊ اعجاز ايڪو سائونڊ اعجاز ڀلو آ سٺو آ پر پوء هن جي تعريف ڪر ته پوء وري پوء ٿي ڪال صاحب هي ڀلو هلائڻ وارو ڀلو آ اڄ وري رڳو ڏسي ٿو مڙي. جماعت به ٽائيٽ. تان جاڳو ٿا. ڇورا ڪهڙي دم سان آهي ويهي رهو. اڙي نج. جيڪي جاڳو ٿا چئو سبحان الله. ائين ڏاڍيان چئو. سبحان الله ايڏي چئو جو مودي کي خبر پئي ته مجاهد جهنگ ۾ به آهن. الله فرمائي منهنجا حبيب ڪريم پنهنجي بستري تي علي کي سمهار وڌاء پٽ وڌاء وڌاء مٽ شارب ڏي وڌاء مٽ شارب ڏي سياڻو ٿي ڇو ٿو پنهنجي گلا ڪرائين هروڀرو چوانء مان رڙيون ڪيان ڀلو هلندو پر نه چوندو مانء دشمني. آقا صلّي اللّٰه عليه وسلّم پنهنجي بستري تي منهنجي مرشد علي کي سمهاريو. سبحان الله. اٿو نه ويهي رهو تان ڀريو تان پاسي کان ڀربو آ ڇا. ويهي رهو راڻا هتو هي ڀري ٿو نه هي گنج. حضور فرمايو علي جي منهنجا سهڻا هي ڪافر بيٺا اٿئي منهنجي قتل لاء آيا اٿئي اچ مان محمد ڪريم جي بستري تي سمهه. ڪڙمسي وارو جي چوي سان ته گڏ هل ته منهنجو مرشد علي انڪار نه ڪري ها، ڇو ته علي بهادر هو. جي هتي گڏ ٿو هلي ته به دشمن جي منهن ۾، جي محمد مصطفيٰ جي بستري تي سمهي ٿو ته به دشمن جي منهن ۾. آقا صلّي اللّٰه عليه وسلّم علي کي سمهاري پنهنجي مزمل واري چادر وجهي ڪري جيئن دروازي کان جو نظر ڪيو وڏا وڏا ڪافر هٿيار کنئي بيٺو هو. رب فرمائي منهنجا دلبر هنن مڪر ڪيو تنهنجي رب فيصلو ڪري ڇڏيو واري مان موٽ ڀر وما رميت اذ رميت ولڪن الله رمي. ڏاڍا سبحان الله چئو مديني ويندي. ائين ٺڪاء جو ڪڍائين، وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم ٺڪاء جو ڪئين، ائين طوفان مچي ويا. هڪ ٻئي سان پيا وڙهن، صدقو وڃانس مٺو محمد مرڪندو مرڪندو حضرت ابابڪر صديق جي دروازي تي پهچي ويو. ائين رات جي سناٽي ۾ دين ائين آيو. بس ته ڪاٿي مڪو مدينو ڪاٿي ڪڙ مڪسي هتي ٿا قرآن جا واعظ ٿين. صحابه جانيون ڏنيون. ائين جو کڙڪائين ته. جيء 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 ڪندو نڪري آيو. هاڻ وري ابوبڪر جيء ڪيائين سائين جاڳي پيو. ها سائين ننڊ نه ايندي اٿئي سهڻا ايندي. ڇو پيو جاڳين؟ منهنجا سائين توهان چيو هو، ڪڏهن نه ڪڏهن ڪافر اسان کان مڪو ڇڏائيندا. ان رات کان وٺي. ڪري اڄ رات تائين مان رات جو ننڊ نه ڪندو آهيان. الله حضور فرمايو اها رات اچي وئي آهي جيسين مان ٻارهو حاضر آهيان. ائين نه چيائين ٻچن کان موڪلائي اچو ابو امان ڪراڙا نه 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 الله الله الله. او ڪڙمسي جي ڳوٺ وارو احمد علي جي دعوت تي اچڻ وارو دنيا ۾ توهان کي عاشق گهڻا نظر ايندا پر سيدنا ابابڪر صديق سائين جهڙو عاشق ملڻ محال آ. ڏاڍا ته چئو نه سبحان الله. تون به عاشق مان به عاشق پر ابوبڪر صديق وڏو عاشق هو. سائين مان حاضر آهيان. سائين جن فرمايو هل. ائين به نه چئي ته پوء هتي موٽي وڃان نه سلام آ صديق توکي. ائين به نه چئي ٻچڙا ننڍڙا نه. گڏ هلي پيو صدقو وڃانس. اڳتي هليا مٺي محمد عربي چيو سائين. ابوبڪر جي منهنجا سائين. سواري هجي ها ڏاڍو ڀلو ٿي پئي ها. گهور وڃائين سواري آهي. نظر ته ڪونه ٿي اچي مولانا. سائين چيس نظر ته ڪونه ٿي اچي. ابوبڪر صديق هيٺ ويهي پنهنجا ڪلهن ڏي اشارو ڪري چئي ٿو گهور وڃائين ابوبڪر جا ڪلها تنهنجي سواري آهي. واه سائين جن سوار نبي جي ڪلهن تي ويٺا ٻڌو ٻڌو ڪلهن. 5000 فٽ جي بلندي منهنجي سائين جو وزن. اسان علماء حق علماء ديوبند جو عقيدو آ سڄي ڪائنات ترازي جي هڪڙي پلي ۾ رکو. هيڏانهن صدقو وڃانس منهنجي سائينء کي رکي ڪري تور ڪيو ڪڙمڪسي وارا خدا جي ذات جو قسم آ سڄي ڪائنات جو وزن گهٽجي ويندو مٺي محمد سائين جو وزن سڀني کان وڌي ويندو. متان ڪو چوي ته ملو لاڙڪاڻي کان آيو نعوذ بالله چئبو ته نبي ٿلها نه نه سڀ نبي سهڻا سڀني سهڻن جو سردار حسينن ۾ احسن جميلن ۾ اجمل ڪاملن ۾ اڪمل هي محمد مصطفيٰ جي جيڪو آ جسم مبارڪ جو وزن نه هو الله الله هي نبوت جو وزن هو خدا جي ذات جو قسم ابوبڪر صديق ڪلهي تي کڻي ڪري غار جي چوٽي تي پهتو. 5000 فٽ جي بلندي آ. مان ڏسي آيو آهيان ٽي دفعا. هي مڪسي گهڻا هوندا آهن مڪي مديني. هاڻي به هتي سلام پيا ڪن. ڇوڪرا ڏيکارين پيا وڊيو ڪال تي. توهان مان ڪهڙا ڪهڙا ويا هئو هٿ ته کڻو. ٻٽڙي ٻيا پئسا لڪائي ڇڏيا اٿو. ڪڍو ٻاهر. هي ڇورا پويان ختم ئي نه ڏيارائيندؤ. شابس احمد عليء کي جو ابي کي ياد ڪيو ٿي. الله پيسا ڏئي وڃي مڪو مدينو ڏسي آ مڪي ۾ جلال آ مديني ۾ جمال آ هي قرآن منهنجي هٿ ۾ آ مٿي تي رکي چوان ٿو مان مديني وڃي مٺي محمد جي روضي جي ڄارن جي سامهون بيهي اکيون بند ڪري مگسي صاحب نظر ڪئي رب محمد جو قسم آ ابوبڪر سهڻو عمر محمد ڪريم سان گڏ جنت ۾ نظر آيا ها. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه. شان ابوبڪر صديق زنده باد. نعري تڪبير. حضرت ابابڪر صديق نبي سائين کي مٿي کڻي اهو حق ته اهو ته نبي سائين چوي سان ٿڪجي پيو هوندين يار. پر نه حضرت ابابڪر چيو سائين توهان ٿڪجي پيا هوندؤ توهان ويهو ته مان توهان جي لاء اندر غار ۾ بسترو ٺاهي اچان. ٻي هڪڙي ڳالهه ياد آئي آ صديق سان ٺهڪايان ڪيئن؟ آقا صلّي اللّٰه عليه وسلّم منهنجي مولا علي جي گهر آيا، فاطمه جي منهنجا بابا، امڙ منهنجا ٻچڙا ڪاڏي ويا، ڏي ته مان چميون ڏيان، ڀاڪر پايان. بابا سائين ٻاهر نڪري ويا، مان پاڻ انتظار ۾. مديني جي مير، آمنه جي لال، امام الانبياء صلي الله عليه وسلم جن، امام الانبياء صلي الله عليه وسلم جن، ائين ڳوليندا ڳوليندا، ابا مان ڳولي ٿو اچان، ڳوليندا ڳوليندا باغ ۾ آيا، هڪڙو نئون جوان ٻڪريون پيو چاري، حضور فرمايو، او نئون جوان، منهنجا ٻچڙا ڏٺئي، سائين تنهنجا ٻچڙا آيا، مان کي چئون چاچا پاڻي پيار، مان چيومان شهزادو پاڻي ته ڪونهي، منهنجو پاڻي ختم ٿي ويو، باقي چئو ٻڪرين جو کير ڏوهي پياريانء، مان کي چئون چاچا ٻڪريون تنهنجيون آهن، مان چيو نه يار ٻڪريون منهنجون نه آهن، مان پاڻ چاريء تي چاريندو آهيان. الله الله. عليء جا لاڏلا چپ سڪيا پيا هئن، نڙي سڪي پئي آ، اڃ ۾ چون ٿا چاچا جڏهن تنهنجون ٻڪريون پنهنجون نه آهن، پر آهن ٻڪرين جو اسان بنا اجازت کير ڪونه پيئنداسين. ۽ هتي دمادم مست قلندر. هر شيء اندر حلال حرام جائز ناجائز الله اڪبر. او دوستو مونکي الله جي ذات جو قسم آ علي جا لاڏلا نبي جا نواسا شهزادا ننڍڙا هن ننڍڙا پنهنجي اولاد جي تربيت ڪيو، ٻچن کي قرآن پڙهايو، حافظ بڻايو. الحمدلله اڳي ته توهان کي مدرسي ۾ پڙهائڻ جي لاء الائي ڪاڏي وڃڻو پوندو هو، هاڻي ته ڳوٺ ۾ مدرسا اٿو، چوڪ تي مدرسا اٿو، بگران ۾ مدرسو، گوران مان ۾ مدرسو، دوست علي بنگلن ۾ مدرسو، قمبر ۾ مدرسا، جاهل نه بڻايو. ٻچن کي قرآن پڙهايو جو مري وڃ ته پويان ٻيو مولي گهرائڻ جي ضرورت نه پئي، پٽ پنهنجي پيء کي غسل ڏياري پٽ جنازو پڙهائي. پيسن تي مولا نه آڻ بس پڙهائي نه پڙهايو نه نٿا پڙهايو. نه نماز، نماز لاء ابا نماز پڙهندو آهيان مولوي صاحب دعا ڪجانء، مانيء لاء دعا ڪرائيندو؟ سائين دعا ڪجانء گهر وڃان ته ماني. وڏو ڪچهري ٿا ڪن ها نه جاهل ماڻهو. خير هن جو آواز هتي ٿو اچي. الله انهي هوندا ڪي مگسي يا ڪي چانڊيا ٻيو وري ڪير هوندا هتي هوندو ٻيو ڪير ابا ڪو شيخ ئي نه غريب هتي شيخ مان هڪڙو آهيان ٻيا رهي پرتي ويٺا آهن هتي اهي هوندا مگسي چانڊيا جاڳو ٿا ڀلا هو پر ڏاڍا هو هت ڏاڍا هو قبر ۾ قرآن جو قسم آ ڪوئي ڏاڍو نه آهي. ائين نه پڇندس ته ڪير آ، ائين نه چوندس مان چانڊيو آهيان، نه. مان مگسي آهيان، نه. مان سيد آهيان، نه. اٿي، من ربک، من نبيک، وما دينک، تنهنجو رب ڪهڙو، تنهنجو نبي ڪهڙو، تنهنجو دين ڪهڙو. هي مگسي چانڊيو نمازي آ نه، ائين اٿي ڪري چوندو، پري ته ٿيو يار، سج ٿو لهي، نماز پڙهان، پوء ڪچهري ڪيون ٿا. مديني جي مير فرمايو، قبر ۾ جيڪو نماز نماز چوي، ان کان ملائڪ پڇاڻو ئي نه ڪندا. تون ويجهو ئي ناهي نماز جي لاء ڪپڙا پلي پاڪ ٿيندو نه سدائين پليت سدائين پليت نه ڀوڳ جي ڳالهه ناهي کل جي به ڳالهه ناهي بي نمازي کان سوئر پناهه گهري قبر مان اٿندو لا صورت الخنازير شڪل سوئر جهڙي پاڻ ڄاڻ اسان ته واعظ ڪري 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 ڪراڙا ٿي وياسين. وڏا عالم جنت ۾ پهتا اهي ساڳا بي نمازي ساڳا ئي. الله اڪبر. آقا صلي الله عليه وسلم جو ڏٺو منهنجا شهزادا وڻ جي ڇانو ۾ ستا پيا. حسن جو باقر حسين ۾، حسين جو باقر حسن ۾. ٻئي ننڍڙي ايڏي ننڍڙن جي ڀائرن جي محبت هتي ڀائر ٺهيل آهن. اڙي وڏي وڏو ڀاڻي نه آيو آ تواري پٽ جي شادي تي کائيندا ناهيون ادي سان کائيندا ناهيون ادي سان ٺهيل ناهي يا پاڻي ڪونهي يا نڪ ڪونهي ڀاء سان ڦٽائي. ابو ناهي ته وڏو ڀاء ابو اٿئي. جي وڏو ڀاء ابو ٿيو آ ته ننڍا ڀائر ٻچا اٿئي. خيال ڪجانء. عليء جا لاڏلا ننڊ پيل، اڃ ۾ چڀ سڪل. سائين جن فرمايو مان جو ويجهو ويو ۾ ڀاڪر پايون ست پيل، ٻنهي جا چپ چرن پيا. الله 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 الله. منهنجي سائين فرمايو الائي هي ننڍڙو اڃ ۽ بک جي ڪري جا ٻولين ٿا ننڊ ۾ نه نه هيئن جو ڪن ڏنئي. سهڻو حسن ننڊ ۾ پڙهي پيو، حسين به ننڊ ۾ ڇا پيا پڙهن؟ حسن پيو چئي بسم الله الرحمٰن الرحيم ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. وري سهڻو حسين ننڊ پيو هو، چئي ٿو بسم الله الرحمٰن الرحيم الرحمٰن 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 علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان الله تطغوا في الميزان. عليء جا ٻچڙ ننڊ پيل، ننڊ ۾ الله جو قرآن پيا پڙهن. هن کي ٻڌ قرآن ايندو اٿئي نه سهي اتحيات سبحانک اللهم ها مشڪل ڪلمو لا اله الا الله محمد پاڪ رسول الله. واه واه مسلمان چي ملا جنت ۾ نه ويندئي اسان وينداسين اک سان ڇوڙو ٻڌ اندر جي خيرات آ جنت آ. او منهنجا محترم دوستو ٻيلي مان ميڙ کڻي آيو آهيان هي ٻانهون ٿو ٻڌانء الله جي نالي تي نماز پڙھ. نماز جنت ۾. مان منڍ ۾ عرض ڪيو ته نبي سائين فرمايو صحابي چيو ته مون کي سڌو رستو جنت جو آسان ڏيکار. نبي سائين فرمايو نماز پڙھ. سائين جن حسن حسين امڙ جي اما جي لولي هي اما جي اما جي. اما فاطمه الزهرا صبح جي نماز پڙهي ڪري اٿندي. هت هڪ هٿ سان چنڊ بيهي، ٻئي هٿ سان حسن حسين جي پينگهي کي لولي ڏي، زبان سان الله جو قرآن پڙهندي هئي. ان پيسجي پورو ٿيندو هو، ٻچا ننڊ پوري ڪري اٿندا هئا. اما فاطمه جي زبان تي 7 سيپارا قرآن جا پورا ٿيندا ها. اسان جي اما اتي ٿي 7 سيپارا گارين جا. ڪتي کي گار، گڏهه کي گار، ڪانء اچي ڪيو ڪانء، ڦوٽ مئا، لک لعنت اٿئي، ڪير ٿو اچي؟ واڙي آ منهنجي امڙ، واڙي آ منهنجي امڙ، نه نماز نه ڇا، مٿڙو اگهاڙ. نبي سائين فرمايو، مان معراج واري رات ويم، رڳو مايون جهنم، رڳو سائين او مايون. ذڪر ڪيو نماز پڙهو. مان مايون گهڻيون جهنم ۾ ڏسي آيس. هڪ حجاتي مائي، يا رسول الله سائين ڪهڙي ڏوهه جي ڪري؟ پاڻ فرمائن ٿا ۾ لعنت وجهڻ جي عادت گهڻي آ، گلا جي. گلا جي ته گلا ته وري ايڏي ٿي وئي آ. توهان ته نه ڪندا هوندؤ. ها سڀ ڪندا آهن. مسجد ۾ ملان به ڪندا اٿئي محراب ۾ اندر. الله سان اها عام بيماري عام چوان ٿو نه تون ته نه ڪندو آهين سڀ مسيح جو ڪک آهين. صدق. ملن جو ڏوهه جلدي نظر ايندو آهي، پاڻ ڏسندو ئي ناهي. هي ته اڇا لٽا آهن، اڇي تي داغ پري کان نظر. مولوي صاحب پوء به شڪر ڪيو، وري به قرآن پڙهن ٿا، پر مان ٻڌايان ٿو نه جيڪو ڪنهن جي گلا ڪندو نه، ايسيتائين رب معاف نه ڪندس جيستائين جنهن جي ڪئي اٿئين اهو نه ڪندو. اهو حقوق العباد. الله اڪبر. مديني جي مير آمنه جي لال امام الانبياء صدقو وڃانس صلي الله عليه وسلم. پٽ حسن، جي بابا. حسين، جي بابا. هيڏي ڪانهي آيا هو بابا اسان نڪري آياسين راند ڪندي ڪندي. پٽ. هائي اڃ لڳي اٿو؟ هائو بابا اڃ لڳي آ، پر ٻڪرين چارڻ وارو چاچو پيو چوي، ٻڪريون ڏوئي پياريانء پاڻي ڪونهي. بابا ٻڪريون هن جون نه آهن، ٻڪريون ٻين جون آهن. بابا تو جهليو بنا اجازت کير نه پيئندا، کير پاڻي نه پيئندا ڪيو، ڪا شيء نه کڻندا ڪيو. حضور فرمايو، اڃ لڳي اٿو؟ هائو بابا پاڻي پياريانء، بابا نظر ڪونه ٿو اچي. حضور فرمايو، پٽ اهڙو پاڻي ٿو پياريان، آب زمزم کان به مٿي، حوض ڪوثر کان به مٿي. بابا ڪهڙو؟ آقا سائين پنهنجي پاڪ زبان مبارڪ ٻاهر ڪڍي، الله الله. حضور جي زبان جو بيان قرآن ۾، او پورمڪسي ۾ اچڻ وارو اوهان سڀ ڏاڍا سبحان الله چئو ته مان الله جو مٺڙو قرآن پڙهان. فرمائين ته لا تحرڪ به لسانک لتعجل به ان علينا جمعه وقرآنه فاذا قراناه فاتبع قرآنه ثم ان علينا بيانه. خدا جي ذات جو قسم، حضور فرمايو، پٽ مان محمد ڪريم جي ان زبان کي چسڪڙي ڏيو، ائين ڏيو جيئن امان فاطمه جي ٿڃ کي ڏني هئي. سائين جن فرمايو، ڏيو خبر، ڏيو خبر. اڃ وئي؟ چيائين، بابا اڃ ته وئي، اسان جي بک به وئي، اسان جا ٿڪ به لهي ويا. نبي سائين فرمايو، نه، توهان جا ٿڪ مان لاهيان ٿو. چئو نه سبحان الله. سائين جن پنهنجن ڪلهن تي کنيو ٻنهي کي، کڻي ائين ائين راند ڪرائيندا. سائين مولانا محمد عمر مگسي قوم جي تان جو عالم، استاد العلماء سائين مولانا مير حسن وٽ پڙهيو، ڀلو عالم سائين مير حسن. هيڏانهن سائين تان جو قاري سجاد صاحب چانڊيو، ان جو مدرسو، ٻچا پيا تعليم وٺن. او مسلمانو، هي حديث ۾ لکيل آهي، سائين عمر کان پڇو ته نبي سائين هيئن مٿي ڪلهن تي کڻي پنهنجا زلف مبارڪ ٻنهي جي هٿ ۾ ڏنا، پاڻ فرمايون، اچو ته مان توهان کي بک لاهيانو، ٿڪ لاهيانو. نبي سائين ڪندا ٿا اچن، حديث ٿو پڙهان، حديث، حديث ٿو پڙهان. ائين جيئن جو ويجهو آيا مديني ۾ نه ته منهنجي سهڻي عمر جي نظر پئي. عمر جو نالو ٻڌي سبحان الله هوريان ڇو ٿا چئو؟ عمر عمر. هو الله هو الله هو الله، اهڙو عمر اڄ پيدا ڪر جيڪو هن اسرائيل وارن کي موچڙا هڻي. مظلوم فلسطين جا معصوم ٻچا فيس بڪ تي ڏسي نه ٿا سگهو. او مسلمانو، اڃ ۽ بک جي ڪري ٻچا شهيد ٿي ويا، ماء جي اڳيان ٻچا ٿا تڙپن، ٻچن جي اڳيان ماء ٿي شهيد ٿئي. هن بي غيرتن کي، هنن کي حياء نه ٿو اچي، يهودين کي، هنن کي خدا جي ذات جو قسم آ، چون ٿا انسانيت آ، توهان انسانيت توهان ۾ ڪاٿي، توهان ذليل آهيو، سوئر کائڻ وارؤ، توهان کي انسانيت جو ڪهڙو قدر، جي انسانيت جو درس ڏنو آ ته صدقو وڃانس مٺي محمد ڏنو آ. ته پري کان ڪافر جي مائي ٿي اچي، پاڻ فرمايو، بلال، جيء ڪيائين آمنه جا لال. مائي ٿي اچي، ها سائين، مٿو اگهاڙو اٿس، ها سائين، جنگ فتح ٿي آ يا قيدياڻي آ؟ حضور فرمايو، وڃ مان محمد جي چادر مٿي تي رکيس. بلال چيو، سائين گهور وڃانء، ڪافر جي ڌيء آ. سائين فرمايو، پٽ بلال، مسلمانن جي نياڻي هجي يا ڪافر جي، نياڻي آخر نياڻي آ. يار محمد نياڻين جي مٿن تان روا لاهڻ نه آيو آ، محمد نياڻين جا مٿا ڍڪائڻ آيو آ. او يهوديو! حياء شرم توهان کي ناهي؟ توهان معصوم ٻچن جي مٿان بم اڇلايا، مسجد جي مٿان بم اڇلايا، مديني جي مير ڪافر جي نياڻي تي محمد مزمل واري چادر مٿي تي رکي. عافيه صديقي کي ته آمريڪا وارا بند ڪيون ويٺا آهن ڪهڙي ڏوهه ۾؟ هيڏو هي ٿو چئي ته اسان هي آهيون هي آهيون. وري آيو آ ويهڻ. اڙي جيڪي ڳئون جو مٽ پيئندا انهن کي ڪهڙي طاقت آ جو آب زمزم پيئڻ وارن سان وڙهن. انهن کي توهان ڳئون جو مٽ توهان کي مبارڪ آ، اسان کي آب زمزم مبارڪ آ. اچو ته پاتر ته هڻون، اچو ته ويجها. توهان سمجهو ته هي مسلمان ئي آهن، اسان هتي پاڻ ۾ اندر سڀ ڀائر آهيون، جي وڙهيل آهيون، ايڏا ڪونه خون ٿيل ناهن، وڌ ۾ وڌ تون شيعو آهين، تون بريلوي آهين، تون وهابي آهين، تون اهل حديث آهين، تون هي آهين، اسان جو اندروني معاملو آهي، پر جي پاڪستان تي بري اک کنيو نه ته بيغيرتو شيعا، بريلوي، ديوبندي، جمعيت وارا هي سامهون بيهي ڪري توهان جا گوڏا ڪڍي ڇڏينداسين، ڇو ته پاڪستان جي مٿو اسان پنهنجا ٻچا ٻار پنهنجون جانيون گهور ڪنداسين، ملڪ پاڪستان جي حفاظت ڪنداسين. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت علماء حق علماء ديوبند سنڌ جي دشمنن تي صحابه جي دشمنن تي قادياني بيغيرتن تي عالمن جي دشمنن تي طالبن جي دشمنن تي اسلام جي دشمنن تي. يهودن تي. يهودن تي، اسرائيل ڪتا تي، اسرائيل بيغيرت تي. هي ته خليفو ويچارو لائوڊ تي ٿو چئي، مان ٿو چوان ته مان نعري تڪبير چوان مان پاڻ، توهان الله اڪبر اهڙو ڪيو جو اسرائيل ڪتي کي خبر پئي ته بيغيرت هتي هڪڙا مرندئي ٻيا ايندئي، اسان موت کي ائين پيار ڪندا آهيون جيئن ته شراب سان پيار ڪندا هو، توهان ڀلي مظلومن جي مٿان بم وسايا آهن، الله وٽ دير انڌير ناهي، انشاء الله اهو ڏينهن پري ناهي جو اسرائيل جو نانء نشان ئي دنيا ۾ نه رهندو، ختم ٿي ويندو. نعري تڪبير. نعري تڪبير. اسرائيل تي، يهودين تي. اي مسلمانو اسان ۾ اها جهاد جي طاقت آ. مسلمان ۾ اها ڪلمي جي طاقت آ، ڇو بزدل ٿيا هو، ڇو رڍ ٿي ويا هو. الله اڪبر ٻڌو. ڪلمي وارو. مديني جي مير آمنه جي لال امام الانبياء ٻنهي کي کڻي آيو ڪلهن تي، پري کان ڏسي حضرت عمر چيو، واه حسن تنهنجي سواري، واه حسين تنهنجي سواري، عمر به واه واه ڪئي. واه حسن تنهنجي سواري، واه حسين تنهنجي سواري. مديني جي مير فرمايو، عمر سواري ته ڀلي آ، پر نعم الفارسان يار سوار به ته ڏس. الله جو نالو اٿو. واه واه پيا ڪن، واه واه پيا ڪن. عمر واه واه ڪئي، مديني وارن واه واه ڪئي، دنيا جا مسلمان واه واه ٿا ڪن. هاء اڄ ڪڙمسيء جي ڳوٺ ۾ ئي مسلمان اچي عبدالجبار جڏهن اها ڳالهه ڪئي، مٺو محمد ڪلهن تي پيو کنيون اچي، واه واه پيا ڪيو، واه حسين، واه حسين. خدا جي ذات جو قسم حسين واه واه جي لائق آ، پوء تڏهن ته واه حسين واه حسين جا نعرا نبيء جي ڪلهن تي چڙهيا ٿا اچن. تون به چئين ٿو واه حسين، مان به چوان ٿو واه حسين. اسان نعرو هڻندا آهيون تنهنجو حسين، منهنجو حسين. هي جواب ڏيندا آهن واه حسين، واه حسين. محمد جي ڪلهن تي چڙهيو ٿو اچي. الله جو نالو اٿئي، هڪ منٽ جي لاء اکيون بند ڪر، هجرت واري رات ڏس، ابوبڪر خود محمد کي ڪلهن تي کنيون پيو وڃي. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ تنهنجو حسين منهنجو حسين. جيترو مجموعو بلند آواز سان چئو. تنهنجو حسين منهنجو حسين. صحابه جي دشمنن تي. ٻڌو! نبي صلي الله عليه وسلم جن غار ۾ ٽي ڏينهن رهيا. اهو وڏو واقعو آهي. مان پنهنجي اڃا مقصد تي هاڻي پيو اچان. سڄڻ مڪو ڇڏي مديني ويا. مديني وارن کي خبر پئي ته يار مڪي وارن محمد کي لڏايو آهي. الله نعمت ڏيندو اٿو، نعمت جو قدر ڪندا ڪيو. ابو امان نعمت اٿو. متان ماء کي گاريون ڏنئي، متان ابي کي گاريون ڏي، رب ناراض ٿيندئي، الله کسي ڇڏيندو آ نعمت. مڪي وارن کي محمد رب نعمت ڏني، مڪي وارن محمد کي پٿر هنيا، چريو چيو، نبي جي. جي مٿان اوڇن جا اوجهه وڌائون. رب محمد کي چيو ته هي بي قدرا هن مڪو ڇڏ مديني وڃ. سائين جن ابوبڪر کي وٺي مديني ۽ انهن کي خبر پئي سائين اچن ٿا. روز انتظار ڪن پيا ته اڄ آيو ڄاڻو آيو دعوت مان کارائيندومانس. هڪڙو صحابي آ جنهن جو نالو ابو ايوب انصاري آ. زال کي ٿو چوي ٻوهاري ڏي محمد اسان جو مهمان ٿيندو. گهر واري ٿي چويس الله جا ٻانها اسين غريب مسڪين مٺي محمد کي ته وڏيرڙا وٺي ويندا اڳ ۾ گهر انهن جو. ابو ايوب انصاري ٿو چويس مان رب کي چيو عرض ڪيو ٿمانس تون هتي سڏيس خدا جي ذات جو قسم آ اوچتو روز کجين جي چوٽين تي چڙهي ڪري اڄ به نه آيو اڄ به نه آيو الله الله آئون ٻيلي هڪ دفعي ڏٺم ته ابوبڪر صديق جت ۾ مهار منهنجو سائين ڏاچي تي سوار مٿي کان بيهي چون ٿا آ گيا آ گيا آ گيا جس ڪا انتظار ٿا وو آ گيا ڀڄندا ٿا وڃن. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشڪر علينا ما دعا لله داعي مديني جون ننڍڙيون ڇوڪريون هڪ ٻئي کي چون ٿيون اڙي راند ڇڏي ڏيو اهو سائين ٿو اچي جنهن جي بابو ڳالهه ڪندو آ جنهن جي امان ڳالهه ڪندي آ ڇوڪريون ٿيون چون نحن من بني نجاري يا حبذ محمد من جاري هو ٿا چون ودا جي گهاٽن مان چوڏهين جو چنڊ ظاهر ٿيو آ رب جا شڪرانا ڪيو هڪ به تورو رب جو نه لاهيو ننڍڙيون ڇوڪريون ٿيون چون اسين بني نجار جون ڇوڪريون آهيون اسان جا اهڙا ڀاڳ ڀلا ٿيا جو اسان جي پاڙي ۾ مٺو محمد آيو آ. ڀڄندا ويا، سائين منهنجي دعوت کا، هو ٿو چئيس منهنجي کا. آخري ڳالهه ته ٻڌو، ڪلاڪ ٿي ويو، اڃا به مٿي. هو ٿو چئيس منهنجي دعوت کا، هو ٿو چئي منهنجي کا. سائين فرمايو ابوبڪر هي گهڻا آهن، مان اڪيلو. هن ڏي هلنداسين ته هي سائين ڏکو ڪندو، هن ڏي هلنداسين. هاڻي اها مهار ڏاچي جي ڪنڌ تي رک، جنهن جي در تي ويهندي مان محمد ان جو مهمان آهيان. ڀاڳ ابو ايوب انصاريء جا، ائين هلندي ٿي وڃي، هلندي ٿي وڃي، سڌو آيو. عرض ڪرڻ جو مقصد آ ته ابو جهل محمد سان دشمني نه ڇڏي. الله اڪبر! چيڻي ڪوئي نه وڃي محمد ڏي. صحابه ويچارا لڪندا لڪندا نڪري نبي سائين پاڻ رات جي وڳري ۾ ويا. ان جي ڪري ته منهنجا غريب پويان ايندا، محمد بهادرن جو سردار، پر پاڻ ان جي ڪري ويا ته پويان غريب ايندا، رات جي اونداهي ۾ اهي به اچن ته مان محمد جي سنت ادا ٿي. ٻڌو ٻڌو توجه. هي غريب نڪري صاحب هيري بس ڪر چپ. هن کي جيڪو نه هي مٿو هي دشمن ته تان اسان جا اهي وڏا هي مٿو چڪ هڻن مولوي کي جلدي لهي بابا هي هڻ پاڻ هي ڏي پري کان هڪڙي لائٽ وٺي ڇڏيو تان هي جائي جو ايڪو سائونڊ وارا هتي رکو هي شم ٿي وڃي هوڏي سڀ جي ته هوڏي هجن روشني هيڏي هجي اها وٺو ئي نه ٿا هي مٿو ٿا هڻو پٽ اچي مولوي ابراهيم کي سڏ ڪر ته اهو جيتن ۾ پٽجي. هو قرآن پڙهندو ته ڀڄي ويندا نه. جاڳو ٿا نه؟ جاڳو ٿا نه؟ پوء سبحان الله نٿا چئو؟ هي توجه الله اڪبر ڀڄن. ابو جهل نه ڇڏيو. اهو هڪڙو عمر هو جڏهن هجرت پيو ڪري نه ته سڌو آهي ڪعبي جو طواف ڪري. سڌو آهي ابو جهل رڙي رهيو آهي اوئي او ابو جهل وارو او عتبي وارو او شيبي اچ. عمر ڇا هيڏي چپ ڪر ڪچهري ڪرڻ آيو آهيان هتي ڏنڊو هڻائي. مان وڃان ٿو مڪو ڇڏيون. ڇو ٿو وڃين عمر؟ چي مان محمد ڏي ٿو وڃان، منهنجو مديني منهنجو مٺو محمد ويو آ. پيء جا پٽ آهيو، اچو مان عمر جو رستو روڪيو ته خبر پئي ته ڄاريانو ته ماء جي ٿڃ وارو کير ياد. بهادر. غيرت. يه پوڇنا هي غلط هي ڪه ڪهان ڪهان هي. ڪربلا تي ويو. ابو جهل وارن هزار ڄڻا هيڏي، هزار ڄڻا وٺي، هزار ڄڻا وٺي. هزار ڄڻا وٺي آيا. نه ڇڏينداسين. نبي سائين تازا تازا مڪو ڇڏي آيا. مديني وارن کي سلام آ. الله اڪبر. آقا صلي الله عليه وسلم فرمايو پٽ ابو جهل اچي ٿو هزار ڄڻا وٺي. اسان سان ويهڻ. آء اٿو، هلو ته ابو جهل جو اڳ جهليو. خدا جي ذات جو قسم، صحابين سڳورن ائين نه چيو، منهنجا سائين، اسان تازا تازا مڪو ڇڏي آيا آهيون. نه نه نه، حضور اعلان ڪيو، 313 ڄڻا نڪري آيا، ان ۾ ننڍڙا ٻه ڀائر، معاوض ۽ معاذ، مديني جي مير آمنه جي لال امام الانبياء سان گڏ آيا. ميدان بدر ۾ حضرت عبدالرحمان بن عوف نالي صحابي، هيڏانهن به ننڍڙو، هيڏانهن به ننڍڙو، دل ۾ خيال ڪيائين، يار هي ته ڀڄي ويندو، طبعي طور خيال ٿيو، هن واري جو چاچا عبدالرحمان ابو جهل کي سڃاڻي، چيائين، ڇو؟ چيائين، چاچا محمد مصطفيٰ جو دشمن، ٻڌاء يا ابو جهل زنده رهي يا مان زنده رهان؟ خدا جي ذات جو قسم آ، حضرت عبدالرحمان فرمائي ٿو، اکين مان نير نڪري آيا، خدا جي ذات جو قسم آ، سلام آ ان ماء کي جنهن ٻچن کي دين اسلام جي ايڏي تعليم ڏني آ، عمريون ننڍيون اٿن پر محمد سان وڏو پيار هيو. اسان پنهنجن ٻارن جي دل ۾ نفرت ڀريندا. خيال سان خدا جي ذات جو قسم آ، حضرت عبدالرحمان فرمائي ٿو، هيئن جو نظر ڪيم ابو جهل اڇي گهوڙي تي، هٿ ۾ تلوار، مٿي تي تاج سونو. مان چيو اهو اٿو، اهو اٿو نبيء جو دشمن. حضرت عبدالرحمان سائين فرمائي ٿو، هٿ ۾ تلوار، هيئن هيئن ڀڄندا ويا، نه ويندي دين جا دشمن، باڊي گارڊ ڀڄي ويا. هو گهوڙي تي ٺڪاء جو تلوار ڪڍيائين، گهوڙي جي ڄنگهان ڀڄي پيون، هي جي هيٺ ڪريو، ٻئي ٺڪاء ٻئي تلوار ڪڍياسي، هيڏو نبي سائين جي دعا، الله او الله ابوجهل هزار ڄڻا وٺي آيو، منهنجا 313 ڄڻا، هو گهوڙن تي آيا، منهنجا پيادل آيا، هو ماني کائي آيا، منهنجا اڃا آيا، الله روزو رکي آيا، الله ست تلوارون، اٺ گهوڙا، مان 13 سال تنهنجي توحيد جو ڪلمو پڙهايو، در در تي ويم، 313 پيدا ٿيا اٿئي، هو چئي ٿو هڪ کي به نه ڇڏينداسين. الله ابو جهل کي سامان تي ناز آ، مان محمد کي تو رحمان تي ناز آ. حضرت ابوبڪر روئي پيو، يا رسول الله نه رو، مان تنهنجو روئڻ برداشت نه ٿو ڪري سگهان. نه رو. پاڻ فرمايو، ابوبڪر مان کي روئڻ ڏي. جنهن ڪنڊ ۾ ڪو ٻچو روئندو آ نه، اما کي ترس ايندو آ. ڊوڙي ٻچي کي ڀاڪر پائيندي آ. جنهن ڪنڊ ۾، هائي، ماء ڀاڪر پائيندي آ. پر جنهن ڪنڊ ۾ ڪو الله جو دادلو نبي روئندو آ ته رب جي رحمت کي جوش ايندو آ. نعرا لڳي ويا. نبي سائين جي هٿ ۾ لٺ هئي. پاڻ فرمايو، هتي ابو جهل مرندو، هتي عتبو مرندو، هتي شيبو مرندو. او مسلمانو! نبيء جي دعا قبول ٿي وئي. صحابن جانيون ڏنيون، ٻچا ڏنا، اولاد ڏني، توهان سان ته ڪجهه نه ڏنو آهي. توهان سان ڪو ايترو نٿو پڄي جو پنج وقت نماز پڙهو. اڄ واعدو ڪيو ته انشاء الله پنج وقت نماز پڙهندس. پڙهندؤ؟ خدا جو قسم آ نماز پڙهندؤ روزي ۾ برڪت نه ٿئيو ته مون کي فون ڪري چئجو ته ڪوڙ ڇو هڻين. رزق جو ضامن الله آ نه، ضمانت ان ڪئي آ نه. اڄ واعدو ڪيو، سهڻو ڪربلا جي ميدان ۾ جنت جي جوانن جو سردار هو، پاڻي نه مليو، ماني نه ملي، شمرا هٽي وڃ، حسين ڇا ڪندين؟ چي نماز پڙهندس، چي پاڻي ته ڪونهي، چي تنهنجي نظر پاڻيء تي آ، مان حسين جي نظر الله جي قرآن تي آ. تيمم ڪري حسين نماز پڙهي. تيمم ڪري سهڻي حسين نماز پڙهي. اڄ توهان نماز ڇڏيون ويٺا هو. محمد روزي ۾ ڏاڍو ڏکارو ٿيو. اسان جا حال اهي آهن. ڪافر اسان کي موچڙا ٿا هڻن. ڪافر اسان کي موچڙا ٿا هڻن. الله ڏسي ٿو ته هي منهنجي در کان هٽي ويا. الله تي الله ڪاوڙيو ويٺو آ پر وري به مٺي محمد جي روضي جي دعا الله منهنجي جي شڪل تبديل نه ڪجانء الله منهنجن مٿان عذاب نه آڻجانء هي مديني جي مير جي دعا آهي مان توهان ڏي عرض کڻي آيو ته محمد کي ڏکارو نه ڪيو محمد کي راضي ڪيو مان دعا ٿو ڪيان الله تعالي مرحوم حاجي علي گوهر جي درجات کي بلند فرمائي ادا احمد علي جي مال ۾ رزق ۾ عمر ۾ صحت ۾ برڪت فرمائي زندگي باقي ملاقات.